السلام علیکم، میں رضا خان، تساں ݙیہدے پیو میرا یوٹیوب چینل رضا خان ولاگ۔ بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ کردے ہیں شروع۔ سارے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو تے گھنٹی دے نشان کوں ضرور دباؤ۔ دوستو، میں کݨا گھر ڄلدے پئے ہیں دیہات تے، تہاکوں ساڳ چڑھدا پئے، تہاکوں ساڳ وی ݙکھیندے ہیں کیئں بݨدے۔ ڄلدے ہیں، اتھے ہی ڄل ملدے ہیں۔ دوستو، میں آ ڳیا، ہݨ ݙکھیندے پئے ہیں تہاکوں ساڳ کیئں بݨدے۔ دوستو، اے بݨدا پئے ساڳ، مندڑا وی لڳسی، تہاکوں ݙکھیندوں مندڑا کیویں لڳدے۔ حالی دوستو، ݙیکھو بݨدا پئے، اتے مرچاں لاتھین تھیاں۔ دوستو، غریب کیا کرے، مہنگائی جو ہے، اڄ کل ساڳ دا دور ہے، غریب یکے ساڳ کھاندے رہندن۔ دوستو، ہک میرا ٻچہ مر ڳیا۔ ݙیکھو، اے نو ٻچے ہن، باقی پچھلی ویڈیو تہاکوں ݙسایا ہم، 10 ٻچے ہن، ہݨ نو ٻچے ہن۔ دوستو، میں اپݨے گھاہ اچ دھاݨے وی راہیا ہم، ݙیہدوں دھاݨے تھئے پن کائنا، تے بینگݨ وی راہیا ہم، بینگݨ ݙیہدوں تھئے پن کائنا۔ دوستو، تہاکوں وی ݙکھیندے ہیں بینگݨ کیویں تھیندن۔ ٹماٹر وی راہیا ہم، ٹماٹر دا بیج وی سٹیا ہم۔ دوستو، ݙیہدوں ٹماٹر تھئے پن کائنا۔ ڄل تے تہاکوں اتھیں گھاہ دے نال ڄل تے ملدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں۔ دوستو، تہاکوں پچھلی ویڈیو ݙسایا ہم کہ میں گندم چٹیا ہم، ݙیکھو ساݙی، تہاکوں ݙکھیندے ہیں۔ دوستو، ݙیکھو ساݙی گندم ڄئی پئی ہے، ڄئی پئی ہے تے ݙیکھو پچھلے پیری پاݨی لائے ہم، تہاکوں ݙسایا ہم کہ ہک ویڈیو کہیں دے پاݨی لئی کھڑا ہم، تہاکوں ڄلدے پئے ہیں۔ تہاکوں ہݨ، تہاکوں آکھیا ہم ٹماٹر دا بیج راہیا ہم، دھاݨے راہیا ہم، تہاکوں او وی ݙکھیندے ہیں۔ دوستو، خوشخبری ہے کہ میرے دھاݨے ڄئے پن، میں راہیا ہم، ڄئے پن، تہاکوں دھاݨے ݙکھیندے ہیں۔ دوستو، ݙیکھو، اے ڄئے پن دھاݨے، میں دھاݨے راہیا ہم، ݙیکھو، ٻئے میرے کول لائن یکے رادھے پن، تہاکوں میں بینگݨ وی ݙکھینداں، ٹماٹر وی ݙکھیندوں۔ دوستو، ݙیکھو، بینگݨ دا بیج وی سٹیا ہم، بینگݨ ݙیکھو، اے ڄایا کھڑے، ٻیا ٹماٹر وی ڄایا کھڑے، ݙیکھو، اے ٹماٹر ݙیکھو، اے ٹماٹر وی ڄایا کھڑے۔ دوستو، میں مولیاں وی راہیا ہم، ݙیہدوں مولیاں تھیاں پن کائنا، تہاکوں ݙکھیندے ہیں پٹ تے۔ دوستو، اے ہن مولیاں، تہاکوں میں پٹ تے ݙکھینداں کہ تھیاں پن یا کائنا۔ اے ݙیکھو، اے ایویں چیک کنو۔ دوستو، اے ݙیکھو، اے تھوڑے تھوڑے تھئے پن مولیاں وی۔ اے ݙیکھو، اے ہن مولیاں، ݙیکھو، تھوڑے تھوڑے تھئے پن۔ اے ولا وݙیاں تھی ویسن، ٻہوں ولا زیادہ وݙیاں تھی ویسن۔ دوستو، ٻئے شلجم وی راہیا ہم، تہاکوں ولا ݙکھیسوں شلجم کیویں پٹیندن۔ دوستو، میں سمجھے کہ مولیاں رادھیاں پیو، مولیاں کائنی، اڄے چھوٹیاں چھوٹیاں، دھاݨے ڄئے پن۔ دوستو، اے خوشخبری ہے، میں آکھو دھاݨے ڄئے پن میرے۔ دوستو، ڄلدے ہیں، تہاکوں خوبصورت پھل وی ݙکھیندے ہیں، پھل، یکے پھل ہن، تہاکوں ڄلدے ہیں، تہاکوں پھل ݙکھیندے ہیں۔ تو ݙیکھو، اے یکے پھل رادھے کھڑن، اے پھل دے یکے پھل ہن دوستو۔ دوستو، ہک ٻی وی خوشخبری ہے کہ میݙی گندم چنڳی ڄا ڳئی ہے، گندم میݙی چنڳی چھٹی ہے تے چنڳی ڄئی پئی ہے، اے وی خوشخبری ہے تہاݙے واسطے۔ دوستو، ݙیکھو، میں پھل وی پٹی آنداں، پھل پٹ تے ڄلدے پئے ہیں گھر، تہاکوں گھر ڄل تے ملدے ہیں۔ دوستو، میں ڄلدا پیا ہم گھر، میں کہ دوستیں کوں ساڳ وی ݙکھائی ڄلوں۔ اے یکا دوستو ساڳ ہے، تہاکوں جیڑھی پہلے پہلے ݙکھائے سے ساڳ، او اتھوں پٹ گھندن تے ولا انہیں کوں چھلیندن، ولا کپ تے ولا بݨیندن۔ دوستو، میں گھر نال پڄ آیاں، تہاکوں ہݨ میں ڄل تے دھنداں، دھا تے کپڑے پینداں۔ دوستو، سامݨے ݙٹھے وے دوستو، میں اتھوں آندا پیا ولیا، گھر تک پڄ آیاں۔ ہݨ دھا تے ملدے ہیں، بائے۔ دوستو، میں دھا دھو تے تھی ڳیاں فریش۔ اڄ دے ولاگ دا کریندے ہیں اتھی اینڈ۔ اگر ساݙا ولاگ اچھا لڳا ہو تو ساݙے چینل کوں سبسکرائب کرو تے لائک ضرور کرو۔